جي سر جي جي ها نڪرو آهيان رڪوري تي نڪتو آهيان سڀ فائنل ٿي ويا آهن خالي هڪڙو ڄڻو آهي. سر آئون ان جي پويان ٽن ڏينهن کان وٺي ڪري پيو آهيان مونکي ملي نٿو رڳو ملي وڃي ته آئون ان کي رڪوري ڪريان گهر تائين ويو هوس گهر تائين چئون ڪونهي. سر سر مهرباني ڪريو ڊيوٽي تان ڇو ٿا ڪڍو سر. خدا کي مڃو سر آئون ڏسان ٿو آئون وڃان پيو وڃان ٿو ڳوليان ٿو ان کي سر ائين نه سر بس آئون وڃان پيو وڃان پيو. نهين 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 سارنگ يهان ڪجھ تو گڙبڙ هي ضرور ڪوئي نه ڪوئي گڙبڙ. اي تون هتي ويٺو آهين. آئون ڪيڏانهن ويو هوس ڇا؟ يار تون ڪيڏانهن وڃين يا نه وڃين مون کي منهنجا پيسا ڏي. پريان آئون ڦٿو پيو آهيان منهنجي ڊيوٽي جو سوال آهي. تنهنجي ڊيوٽي آهي آئون پريشان ڇا لاء ٿيان وڃي ٿو ڀلي وڃي هلي. اي نڀاڳا پوء تون ته پنهنجا پيسا واپسي ڪر. تنهنجي ڊيوٽي وڃي ٿي پر آئون پيسا ڇا لاء ڏيان ڊيوٽي تنهنجي آهي تون پيسا ڏي. ڪجهه ٽائيم پهرين بينڪ تان لون کنيو هو نه هاڻ رڳو اهي مون کي واپسي ڏي. مون توکي ڏنو هو هاڻ رڳو مون کي پيسا اهي واپسي ڏي. ڪڏهن ڏنا هئا؟ ڏنا ته پاڻ صحيح سٺي ڳالهه آ اڃا ٻه ٽي وجهن ڏي. اي پيسا جالي ڏينداسين توکي پر جيڪا تو ڏنا آهن اهي ته اسان کي ڪليئر ڪر ادا. يار پيسا ڏيڻا ڇو هوندا آهن. اڙي يار تو مون کان پيسا کنيا تو مون کان بينڪ وارن کان کنيا ڏيڻا ته پوندا نه يار. پيسا تو ڏنا هئا يا بينڪ وارن ڏنا هئا مون کي ڪنهن ڏنا هئا. بينڪ وارن ڏنا هئا بينڪ وارن. پوء تون آيو آهين وٺڻ بينڪ پاڻهي ايندي پئسا وٺڻ. يار بينڪ ڪو گاڏي ڪونهي ويل لڳل ڪونهي ان ۾ پاڻهي ڪو روبوٽ اي I system ڪون ڪڍيو آهي اڃا اسان جي بينڪ ايتري وڏي ترقي ڪون ڪئي آهي اسان جهڙا ماڻهو رکئي آهي اسان توهان کان اچي وٺنداسين انهن ڏينهن پئسا به تون مون کان وٺي وئين نه خالي بينڪ جو نالو استعمال ٿيندو آهي پئسا ته اسان جهڙا ڏيندا آهن وٺندا به اسان جهڙا آهن يار. جڏهن ڏنا بينڪ هو وٺندي پر تون ڇا لاء پريشان ٿي ماٺ ڪري هليو وڃ. يار هي سمجهه هي مون پٿر ڪونهي سمجهه پئسا آهن. توکي ضرورت آهي پئسن جي، اسان توکي اڌارا پئسا ڏناسين، وٺ اڌارا پئسا ڏناسين، هاڻ تون اسان کي انهيء بدلي ٻه ڪري ڏيندين، ڇو جو ضرورت توکي هئي، ٺيڪ آهي، هاڻ تون انهيء بدلي ۾ ٻه ڏيندين، پر ٿورا ٿورا ڪري ڏيندين، حال في الحال هڪڙو ڏي ۽ هڪڙو وري پوء ڏج، پر ڏي جلدي پئسا، وڃون. اچي وٺ. پئسا کپن. آ.